عبيت عدي مرحت هيمانوت عندما تجايش لعله اللجن زي بعال زي خبر الله لهم قد مش وعد عمد من قصاص جمرهم لون دحري ناي حدا عمد حياة اسمسلني مالسنا برأس ختمانا ناي يوحنس راوعي على تمسواتنا مخبار مدلاوز زغورهم محور درس تግራይ كم تعال عزار زولو محور ጨንፈር تግራይ ዘይኮነስ محور درس تግራይ نزعل زي حزون مدلاو غيرهم ስለዝዓደምኩምኒ بقلي يسمعنا كبرن نتعلت المخبار بمخالنا دما نتهم كور مسواتنا تخفيلهم تاريخ زو تግራይ تاريخ مسواتነት تاريخ عوت تاريخ جግንነት مخانو بدقام زرغاغصلنا جگانو دقنا اب زغاطام زي زلني نادان زلني كبرن كገልጽلل زعواص يوحنس مسواتهم تخبر لعل كله تاريخ زو تግራይ ناي مسواتነት ناي قالسي ناي جግንነት تاريخ زو تግራይ حجر نمهناز إثيوبيا نمهناز لعلم عنهم هزبي معركة الأتونة هنا لعلم عنهم هزبي مسوات النت الخفلة هزبي مخانو بتجوار زرقة جزء مسواتي ناس يوحنس مسوات يوحنس إثيوبيا نمهناز جورو من قصاص حزي كم تقال أزار زولو أبي إثيوبيا استفدت رهونتات إثيوبيا زمر حمن قصات أبي إثيوبيا زلوا بوليتكوا حيلتات أو لعلنا زغورو كله نمزراو نمغلاصو زشجر وجبناتو عليه هالو أزي يوحنس إثيوبيا نمهناز زخفلو مسواته يتعسنان أي يتعسنان تاريخ حزب تግራይ أكل تاريخ حزب تግራይ خوينو نزالعالم ناتذكره نبري تاريخ صنعتنان تاريخ جግንነትናን أكل تاريخ جግንነትናን خوينو ناتذكره نبري هذا يوحنس كان سواز دلوا إثيوبيا نخالوت بمقتال نخالوت بسواسن استمسلت إثيوبيا نوردن دحريهم الصوز فطروا هنتات توليصوا ناو سلطان زديو وغناتون مسرتوا إثيوبيا مسرتوا إمباير لعل كله كمان من على حزبتات كتصعنن حزبتات كتساقين استنقساقتها تاريخ سراح زغونه حزب لعل كل ما تاريخ سراح زغونه حزب تግራይ ام بسواس عوي سراحت امباير سونتا تا امباير አፄ ዮሐንስ بزدلوا መንገድ زي مخادا አፄ ዮሐንስ جግንነት አፄ ዮሐንስ መስዋዕትነት አፄ ዮሐንስ ታሪክ ዘህስስ ተገይሩ ሰሪውሉ ሶ ዝማዓልት ዝንዝክር ታሪክ አካል ታሪክ ህዝብ ኢትዮጵያ ዝነበረ ناي أتى يوحنس تاريخ لعله كله ناي حزب تግራይ ناي جግንነትን ناي قالسن ناي توفان التاريخ مهانو نرغاغصلو نزي تاريخ حزنا دما ناو قصالي مسل عرسو سانا ميت تزرغاغص تግራይ نانصلو عبي ግብአት ኮይኑ ክንጥቀመሉ ዝግባ ታሪካዊ ሓድግ مهانو ዘጋጣም እዚ نمزخار ይደል ከም ተስተውሃለ ጸላእትና ኢትዮጵያ ሆጎቱ ሁሉ አይነት ስራ ክሰርሑ ተዋና ጸላ ገይሮም ዝወስዱ ህዝብ ትግራይ ህዝብ ትግራይ ከም ጸላይ ዝካሎም አጋጣሚ ሁሉ ኸጥፉዎ ዝገብርዎ ምንቅስቃስ ዝሓለፈ 130 ዓመታት ተጓሪና ኢና ልዕሊ ሁሉ ዋና ትኩረቶም ግን ህዝብ ትግራይ በአካል ምጥፋእ ጥራሕ ዘይኮነስ ታሪኹን ምጥፋእ ብዙሕ ስራሕ ተሰሪሑ ናይ ህዝብ ትግራይ ታሪክ ናይ ካልኦት ታሪክ ተገይሩ ዝቀርበሉ ከም ተስተውሃለ احنا وين تاريخنا ام سناد بوزح سلا زي نطفنا هاجرنا مناصب زغبر منقسقاس عوتاتنا تمنطلنا تاريخنا تمنطلنا زانتانا تمنطلنا نورو هنتا مفطار بعلنا ونستواصو سلا زغبرنا تاريخنا ناتمنطله زيناتهم تاريخنا سرقو عبيتي ناي حزبنا قياتات ناي بعلهم غيرهم زقروا لهنتا مفطار عبي خفتت فطيرنا حلف حالفو أبز حلف على عمد ጸላእተና ሙሉ በሙሉ ህዝብ ትግራይ ንምጽናት ንምጥፋእ ኣብ ዝገበርዎ መንቀስቃስ ታሪክ ናይ ምጥፋእ ስራሕ ኣብ ኩሎም ከባቢታት ትግራይ ዘሎ ሓድግታትና ምጥፋእ ብዙሕ ተንቀሳቂሶም እዮም
كما أبنت بيت منقص هاتي يوهانس بيت منقص هاتي يوهانس أوش تزولو وقحط نمتفع بستقور من قصقاس نمر خاصة بستقور من قصقاس عبي صراحة تسرعي قندر هي ترفة بمسوعة نتهم زخور وعدي سموم زصوع علو زنوار كبابي سموم خيصوع عن مقبار تسفح فحتي إلس نايا محارة دفاتر محارة تاريخ نمقيار بزقورو من قصقاس نهاز يوهانس كبر مسوعة نتهم كي ترفة نبك حد زخور من قصقاس كحلو فحاليفهم قنا تقرايون آتيهم نايا تاريخنا مقلص زخون حد قتات نمتفع بوزح سرح سريع مهم سلازي صلاتنا هم تدلوا خطفونا يخالون كن حزون يسعر الله حزون يقتل الله مسوات النت هاسيو عاد نسوي نذكروا لساعات لعل كله جغنነት صنعاتن حزب تግራይ አቦታው ምህላውና ይመረጋጋጽ ሐላፍነት ለنا መንእሰይ ትግራይ በተግባር ሪዎም صلاتنا خطفونا ከም ዘይخሉ ታሪኽና ዋላ ክሰርቁ ይخሉ ታሪኽና ግን ክሰርሑ ከም ዘይخሉ ተግባር አረጋግጽሎም ይመረጋጋጽውን ይቀጽላሉ ስለዚህ ዋና ትኩረትና ታሪኽና ሰርቆ ሰባት ተወሰነ ጊዜ ክትቆሙሉ ወይ ከዕንድሩሉ በዳው ይፍክሩሉ ሆልዮም ታሪኽ ናይ ምስራቅ ዓቅሚ ታሪኽ ናይ ምስራቅ ዓቅሚ ከም ዘይኸውን ግን በተግባር ርኢና ይምና ስለዚህ መንእሰይ ትግራይ ጀመሮ መንቀሳቀስ ውሕስነት ትግራይ ምርግጋጽ ስካዕ ዝተኸፍሉ መስዋዕትነታት ንቀጻሊ ተመሳሳሊ ሽግር ኣብ ዘይገጥመና ተመሳሳሊ ሓደጋ ህዝብና ኣብ ዘይወድቆሉ ሁነታት ስካዕ ዝበጽሕ ቃልስና ጠናኽርና ክንቅጽል ይግባእ ታሪኽና ክጽሓፍ ከለሎ ከምቲ ዝተባሃለ ብናይ ኣምሓራ ደፋትር ተቐየረ ታሪኽ ትግራይ ታሪኽ ኢትዮጵያ ናብ ቦታኡ ክምለስ ከለሎ ህዝቢ ትግራይ ሃገር ንምህናጽ ዝገበሮ ምንቅስቃስ ከተዓሰና ይውሉን ኣካል ታሪኽና ኮይኑ ክቅጽል እዩ ናይ ግድን ብስተጀመረ ኸይዲ ክቅጽል ኣለዎ ዝብል እንቅጽና ህልወና ይውሉን ልዕሊ ኩሉ ህዝቢ ትግራይ መስዋዕትነት ዝገብር ናይ ሃገር ህንጸት ኣካይዳ ከም ዘይዋጽእ ብግልጽ ተራእዩ ሕዝቡ እንተኾነ ህዝብና መሰል ዓርሶ ወሳንኡ ንምርግጋጽ ኣብ ዝገበሮ ምንቅስቃስ ምስ ካልኦት ናብ ጎይቂ ካልኦት ናብ ምጥፋእ ሕነ ናብ ምፍዳይ ዝኣትወሉ ዝኾነ ይኹን ምኽንያት ይህሉን ኣብ ንገብሮ ዝኾነ ይኹን ምንቅስቃስ መሰልና ንረጋግጽው ንገብሮ ምንቅስቃስ ክዕንቅፈና ዝኽእል ሓይሊ ሓድነትና ስጢምና ክንቃወሞ ክንቃለሶ ውሕስነት ዘለዎ ህልውና ትግራይ ምርግጋጽ ዝጀመርናይ ምንቅስቃስ እስካዕ መጨረሻ ዕውት ክንገብር ኩልና ክንቀሳቀስ ኣለና አፄ ዮሐንስ ኩሉ ዓይነት እምነት ኩሉ ዓይነት ተሓሳስባ ኩሉ ዓይነት ዓቕሚ ተጠቂሞም ትግራይ ንምህናጽ ተንቀሳቂሶም ሃገር ንምቋም ተንቀሳቂሶም እዮም ዝተሓሳስባ እዚ ልዕሊ ኩሉ መንን ኣፈላላይ ናብ ዘይገድስ ዝተሓሳስባ ናብ ዘይገድስ ኣብ ህልውናን ኣብ ድሕንነትን ኣብ መሰል ዓርሰ ውሳነን ትግራይ ሙሉእ እምነት ዘሎ ኩሉ ዓቕሚ ትግራይ ተጠቂምና ናይ ትግራይ ህልውና ብዝሓሸ መሰረት ክነቐምጥ ህዝብና ታሪኹ ክዕቅብ ሓደሽ ታሪኽ ነሽሓት ዓመታት ናድመቑና ክነብሩ ዝኽእሉ ታሪካት ክንሰርሕ ዘኽእለና ሓድሽ መሰረት ክነቐምጥ በዚ ኣጋጣሚ እዚ ኩልና ፕሮሚስና ኣትወሉ ኩልና እምነትና ኣብ ቦታኦም ዘሎ ንፍትሸሉ ክኾኑ ይግባእ ዝብል እምነት ኣለኒ ዛዕባ አፄ ዮሐንስ ምዝራብ ዛዕባ ህዝቢ ትግራይ ምዝራብ ዛዕባ ጅግንነት ህዝቢ ትግራይ ዛዕባ ጽንዓት ህዝቢ ትግራይ ዛዕባ ታሪኽ ህዝቢ ትግራይ ምዝራብ ስለዚ ናቶም ዕለቶም ነኽብረሉ ሰዓት ሕዝውን ታሪኽ ሰራሕ ዝኾነ ህዝብና ኣብ ቦታኡ ምህላው ነረጋግጸሉ ተሓድሽ ወለዶ ታሪኹ ፀቢቑ ዝፈልጥ መንነቱ ከጥፉ ታሪኹ ከጥፉ ዝመፁ ሓይልታት ምምካት ጥራሕ ዘይኮነስ ትግራይ بعالم درجة جبو درش أترخوا له هنا تاتم مشتاو سكاله كل زجور له هنا تات فلتر خن كاساس كم زجبا وزجات أمي صاعد هيك قرب دلي كم تدقق مستوى على تاريخنا نسند حد قتاتنا نعكم تاريخنا السرق وجنات تاريخ كسر حصل زي يقولوا حدش تاريخ سريح ناون دقي ناس يوحنس مخانا دقي دراسة ألولا مخانا بتجوارنا الرجاء صلوا أو كل مداي أو هنا ترى يكون السبب معتهون أو كنا تبى بيكون كل مدايات جمرنا بسرعتي أتنا خيرنا نقص له خوني قبعة زول مثلني تقرأ السعر حلواتنا دهنتنا غلصمنا يغني لي